de la rupture du jeûne, une fête très spéciale pour les musulmans après le mois du Ramadan. À cette occasion, nous sommes descendus dans les rues pour voir comment les gens s'apprêtent pour accueillir la fête. Voyons ensemble. كل سنة وكل ما واحد بتعود كل سنة بيشتري الكحك لازم طبعا دي عادة عند المصريين كلها انت سعيد على مصر كلها والأمة العربية كنا مثلا زمان كنا بنجيب مثلا العجينة وبتاعت الكحك والبسكوت ومامتي تقعد تعملها وستي وخالتي وقرايبنا كلهم يقعدوا يعملوا طبلية واحدة تبقى فرحة العيد كل سنة وانتم طيبين وعيد علينا الأيام كلنا وعلى مصر كلها بالخير وباليوم والأخر لازم نجيب الكحك والبسكويت ولبس العيد العيال وكده La célébration de Eid al-Fitr rime également avec la beauté vestimentaire. Hommes, femmes, jeunes et enfants envahissent les magasins et les boutiques pour acheter les nouveaux vêtements de la fête. وعيد سعيد على مصر وربنا يخلي مصر دايما بأمان